نیروگاه برقی آبی راغون آینده درخشان تاجیکستان است. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم. Свет халқанда неста, столбаҳои раисонда светай. Ин вообще ким ба муроҷиат ҳамин каданда акол вообще намефаҳмид. Свет нест дар Тоҷикистон. Соат чанд шуд ози? 7:15. Свет нест. چی واسه کشتگی؟ در 27 سال صاحب‌اقتداری کشورمان 2 سال آخر مردم مملکت را پرره با برق تامین نموده در حجم قریب 3 میلیارد کیلووات ساعت نیروی برق صادرات کردیم. در کوهستان زندگی داریم. امروز 23 نوامبر چندین روز میشود که سوید نداریم. سوید ای ساعت 7 سر میشه تا ساعت 5 بیگونی را. این یکم پرابلم دیگر میشه پرابلم مدیر گفتم. از ما نه چون قدر دور заводи кумур ҳаст. мо дар ҳамин худи кӯҳистон дар даруни худи мо кумур зиндагӣ мекунем. як тонна кумур аз 500 то 1000 сум мехарем. барои чӣ? сабабаш ин ки дар ҳамун заводҳои кумура ким кадом компания гирифтагиан, намедонам ким кадом хиши ҷаноб мешидиан, аз номи ҷаноб кор карда ҳама чиза қимат кардиан, налога бардоштагиан. мегӯян ай ҳисоб ҳамин налог як қопчаи майда кинигара 30 сум 40 сум мехарем қариба. ай 20 сум. дар замони кунунӣ нерӯи барқ омили муҳимтарини муайянкунандаи ҳаёти инсон ва рушди тамаддун аст. муроҷиати мо ба ҳамон раиси барқи тоҷик ин қадар мардумро маҷбур карди саҳмия харидан қавр боло кардан. кани свет надоранд. бечора ҳам як кӯдаке ки таваллуд мешавад уже қарздора ай дигар давлатҳо дахл мекида бесвети хубар бо калон мешавад. бечора ҳам чой қати калон мешаванд. шакар символи қиматай. замони имрӯза барқ асоси зиндагӣ ва кору фаъолияти аҳли башар аст. агар рӯзе ва ё соате бебарқ монем бахусус кори мо соҳибкорон ба таъхир меафтад. вақте ки ман ин гапҳоро мегӯям намефурам. ман рӯйрост гуфтам ки барқи тоҷик сабаби муфлис шудани барқи тоҷик гунаҳкор худи ҳукумат аст. با آغاز سردی ها و باریدن برف اول در تاجیکستان شکایت مردم از نبودن برق و خانه های سرد و تاریک نیز خیلی زیاد شد. مردم زیادی از شهر و نواحی کشور بر رادیوی آزادی زنگ زده و از بی‌برقی نگرانی کردند. در شبکه‌های اجتماعی نیز موضوع اساسی بحث کاربران تاجیک نبودن برق است. ساکنان نمی‌دانند که چرا با وجود قسماً به کار درآمدن نیروگاه برق آبی راغون در خانه‌های آنها برق نیست. اما اکثر اهلیک‌ها حتمی مینوس کردن که سهمیه بگیرن راغون اساس میکنن. از راغون اساس کردن سویتی نیست که سویت‌ها را با ابایی کشتن لیمیت کردن. سویتی نیست که مردم تاجیک استفاده ببره. وعده پرزیدنت بود که راغون اساس کنیم با سویت تامین میکنیم، با ایش تامین میکنیم تو قامو گیس سانتودا بسه که مردم تاجیکستان برساند با برق تامین کنه. این قدر وعده دروغتون کجا میشوه؟ نیروگاه برقی آبی راغون آینده درخشان تاجیکستان است. جلال الدین ساکن این دهه میگوید که 3 هفته باز از ساعت 8 صبح تا 6 بیگاه برق ندارند. خانه ها سرد و آنها از روشنایی و تماشای تلویزیون محرومند. وی میگوید که مجبور شدند مثل سالهای پیشینه و زمانی بی‌برقی در آتشدان خوراک پزند. یگون چی نشنیدیم برق برای چی کشتگیان. فاطمه گل ساکن دیگری همین دهه میگوید که به وعده های حکومت باور ندارد و هر زمستان در خانهش پیچکه یا بخاری بابایی میگذارد. در 27 سال صاحب‌اقتداری کشورمان 2 سال آخر مردم مملکت را پرره با برق تامین نموده در حجم قریب 3 میلیارد کیلووات ساعت نیروی برق صادرات کردیم. 28 سال شد مردم در غم و غصه غوطیدگی‌اند. واز یک خیلیش قطعی گپ میزنی یا که بسیار وقتون میروین امام علی رحمان میگن که سالهای 91 92 را دریاتون بیارین. واقعی ما سالهای 91 92 را دریات بیارم. اگر ما در رایون زندگی میکردیم آب جوش و آب خنک 5 اتاج میرومد. سالهای جنگ فهمیدی؟ سویت هم داشتیم. سویت هم نمیمرد سالهای 91.
дар оби ҷӯш обозӣ мекардем ва онаро пур мекардем. ин ҳози соли 2026 на светай на овай